یک کوچگے ءِ نزیک ءَ یک جنگلے است ءَ۔ کوچگ ءِ مرگ ءُ دلوت مدام چرگ ورگ ءَ ہمے جنگل ءَ شتاں۔ یک روچے یک کروسے تر ءُ گردان ہمے جنگل ءَ شت ءُ جنگل ءَ بانگے دات۔ انچو کہ کروس ءَ بانگ دا، روباہ ءَ اشکو۔ گوں بانگ ءِ اشکنگ ءَ روباہ درک بوت دیم پہ کروس ءَ۔ کروس ءَ کہ روباہ دی، گڑا سرک کپت درچک ءِ سرا۔ روباہ درچک ءِ بنا اوشتات ءُ ہشک ءُ حیران بوت ءُ گوں کروس ءَ گوشتی۔ او براہداریں کروس، منی گمان ءَ تو چہ منی ترس ءَ درچک ءِ سرا درنگ بوت ئے۔ اناں ملو روباہ، منی دل پہ وشیں بانگ ءَ مرچی بند ات، پمیشکا من گوشت کہ درچک ءِ سرا بلے کہ توار منی دور دور بروت۔ آں، من گوشت بلکن تو چہ ترس ءَ درنگ ئے۔ بلے منی دلبریں کروس، نوں ترس ءِ ہچ حاجت نہ انت، پرچا کہ مئے جنگل ءِ بادشاہ یک فرمانے دات ات کہ جنگل ءِ دراہیں ساہدار وت ماں وت تپاک ہم بہ بنت، ہچ ساہدار ءُ دلوت دومی دلوت ءُ ساہدار ءَ کار مداریت، دلوت ءِ ورگ ءَ سک مکن کنگ بوتگ۔ تو انچو گوشئے، بلے ملا روباہ، من جنگل ءِ بادشاہ ءِ اے وڑیں نہ تو کلوہ ءُ پیغام اشکتہ، نہ دیستہ۔ پو، تو اے فرمان نہ دیستگ ءُ نہ اشکتگ؟ ایشی ءَ دراہیں جنگل سرپد انت، بلے تو کہ چو کہ جنگل ءَ نیائے، پمیشکا ملامت نہ ئے، بلے منی گپاں باور بکن۔ چے چارگ ئے منی دوستیں کروس؟ ہچ۔ ہاں، گندگ ءَ یک کچکے ہمے نیمگ ءَ پیداک انت۔ ہو، پکا کچکے۔ نوں تچان پیداک انت۔ پکا؟ ہاں، گڑا من رواں۔ تو چیا روئے؟ تو گوشئے کہ جنگل ءِ بادشاہ یک فرمانے داتگ کہ کسے کسے ءَ مہ وا۔ او، من دروگ و نہ بنداں، بلے چے بروسہ کہ چو تئی پیما اے کچک ہم شیر ءِ فرمان ءَ سرپد مہ بیت۔